ئەبجەش ئىدىيە. تۈزىتەلمەيدۇ ئۆزىدىكى ساتقۇن ئىللەتنى، قۇتقۇزالمايدۇ، ساتىدۇ ئۇيغۇر مىللەتنى. يۈرىمىزمۇ تېخىچە چۈشەنمەي، يارىتىش مەندىن، يارىلىش ئۆزۈڭدىن دېگەن ھېكمەتنى. 现在请斗篷发言。Buyurun. ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز يۇرتداشلار، شەرقىي تۈركىستانلىق ئەزىز قېرىنداشلار، ئۇيغۇر خىتاي خەلقئارالىق تور يىغىنىغا خۇش كەلدىڭلار. بۈگۈن ناھايىتى قىممەتلىك مېھمانلىرىمىز بار، چەت ئەللىك مۇتەخەسسىسلەر بار، پارلامېنت ئەزالىرى بار، خىتاي دېموكراتىك ھەرىكىتىنىڭكى رەھبەرلىرى بار. ناھايىتى قىممەتلىك سۆزلەر بولىدۇ. شۇنىڭ بۈگۈن يىغىنغا قاتناشقىنىڭلار ئۈچۈن كۆپ رەھمەت. 大家好，我这边有很多那个老外的朋友们要参加了，所以就我说，在英文谈话，讲话。 ئەزىز ئۇيغۇر مىللىتىم! ئۇيغۇر دەۋاسى ئامېرىكا، ئەنگلىيە، كانادا، گوللاندىيە قاتارلىق دەۋلەتلەر ئارقىلىق خىتاي كوممۇنىستىنىڭ بىز ئۇيغۇرلارغا ئېلىپ بېرىلغان ئىرقىي قىرغىنچىلىقنى رەسمىي ئېلان قىلىپ، خىتاي بىئارام بولۇۋاتقان مۇشۇ كۈندە، دولقۇن ئەيسا قاتارلىق دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدىكىلەر خىتاي دېموكراتىكلارنى ئىزدەپ، ئۇيغۇر خىتاي بىرلىكتە 15 كىشى، يۇقىرىقى رەسىمدىكىلەر، ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىققا قانداق قارايمىز دېگەن تېمىدا تېلېفون كونفېرېنس ئورۇنلاشتۇرۇپ، ئۆزئارا مەسلىھەت يىغىنى ئېچىپتۇ. قىزىقارلىق يېرى شۇكى، بىز ئۇيغۇرلار تېخىچە ئويغانماي ئۇخلاپ يۈرۈپتۇق. بۇلار 10 يىل بۇرۇنلا تەيۋەن ئۇيغۇر دوستلۇق جەمئىيىتى قۇرۇپ، دېموكراتچى خىتايلار بىلەن تىل بىرىكتۈرۈپ كەلگەن ئىكەن. بۇلار دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا تارماق تەشكىلات قۇرۇپ، بىز ئۇيغۇر مىللەتنى ئالداپ، مۇستەقىللىقىمىزگە توسقۇنلۇق قىلىپ كەلدى. بۇ دولقۇن ئەيسا قاتارلىق دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايىدىكىلەر بىز ئۇيغۇرلارنىڭ بېشىغا چىقىۋېلىپ، قوينىڭ كاللىسىنى ئېسىپ، ئىت گۆشى سېتىشتەك ئالدامچىلىق قىلمىشلار بىلەن بىز ئۇيغۇرلارنى ساراڭ تېپىپ كەلدى. قىسمىتىڭ قانچە ئاچچىق بولسا، ئۆز تارىخىڭغا ياخشى قارا دەيدىغان بىر جۈملە سۆز بار. بىز تارىخىمىزگە قاراپ باقتۇقمۇ؟ قىسمىتىمىز شۇنچە ئاچچىق تۇرسىمۇ، يەنە بۇ دولقۇن ئەيسا قاتارلىق دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايىدىكىلەرنىڭ ئالدام خالتىسىغا چۈشۈپ كەلدۇق. ئەزىز مىللىتىم، مىللەتنى نابۇت قىلىدىغىنى ئىلاجسىزلىق ئەمەس، ئىرادىسىزلىق. ئۇيغۇر مىللىتىم، ئۇخلاپ ياتمايلى. بۇ ئەبجەش ئىدىيەسى بارلار بىز ئۇيغۇر مىللىتىگە باشلامچى بولالمايدۇ. بۇلارغا ئالدىنىپ يۈرمەيلى. بىز ئارىمىزدىكى مىللەتچىلىك ئىدىيەسى كۈچلۈك ئۇيغۇرنىڭ ساپ قېنىدىن تۇغۇلغان، بىز ئۇيغۇر ئۈچۈن جېنىنى قۇربان قىلالايدىغان ئۇيغۇرنى يېتەكچى قىلايلى. بىز بۇ ئۇيغۇرلارنىڭ تەقدىرى بىلەن ئويناۋاتقانلارنىڭ دامىغا چۈشۈپ، يەنە خىتاي كوممۇنىستىغا سېتىلىپ، كۆكىمىز قۇرۇلۇپ كەتمىسۇن.